اے سئیں ترائے لکیراں ہن پئے، ہک تے ݙو تے ترائے۔ انہاں دے وچ تساں موٹر سائیکل گھن آوݨا ہے، آہستہ آہستہ گھن آوݨا ہے۔ اے سئیں آہستہ آہستہ آمدے پئے، اے انہاں دا بس پوائنٹ سٹارٹ تھی چکے۔ ہݨ سئیں جیڑھا زیادہ ٹائم لیسے، او ونر ہوسے۔ جام حسین پھیر لا۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن پریس کر گھنو۔ تاں اڄ دوستو ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ اوندی وجہ اے ہے کہ میں اور رحمان بھائی، جام حسین، عارب، اساں ویندے پئے سے موٹر سائیکل چیلنج ولاگ بݨاوݨ۔ اڄ انہاں دا ہک ہے پیا، مطلب انہاں دا ہک ایویں سمجھ گھنو کہ ڈرائیونگ ٹیسٹ ہے پیا۔ تے او اساں اڄ ولاگ بݨیسوں، فل ولاگ ݙیکھسو، انشاءاللہ مزہ آمسے۔ اے سئیں سارے، مطلب اے ڈرائیور ہے پیا، ریسر وی ہے پیا۔ اے سئیں ڈرائیور ہے، اے عارب ڈرائیور ہے۔ میں وی ڈرائیور ہاں پیا، لیکن میں ہݨ ٻڈھا تھی ڳیا۔ اے اڄ انہاں the challenge ہے پیا ساریاں دا۔ تاں دوستو ݙیکھ سڳدے ہو تساں، اے سئیں ہک بائیک، اے ݙوجھی بائیک، اے تریجھی بائیک، ایندا ڈرائیور ہے پیا اے، ہک او ڈرائیور ہے، ہک او ڈرائیور ہے۔ انہاں کوں اساں لا چھوڑیسوں اتھائیں، اے ݙیکھسن تے شغل میلہ کریندوں۔ تے تساں ݙیکھسو فل ولاگ، ݙیکھ تے ساکوں کمنٹ ضرور ݙسیسو کہ تہاکوں اے ولاگ کیویں لڳے۔ اے سئیں دبئی کنوں آیا ودا، اے دبئی the driver ہے، او ہے پیا اتھوں دا، او وی اتھوں دا ہے۔ اساں پہنچ چکے ہاں بالکل اپݨی لوکیشن تے۔ اے سامݨے سئیں تساں ݙیکھ سڳدے ہو لکیرے لڳ ڳئے ہن۔ ہݨ بشرط اے ہے پئی کہ میں انہاں کوں ساریاں کوں سمجھا ݙیندا، ہک موٹر سائیکل اتھاں آسے، ہک اتھاں آسے اور ݙوجھا اتھاں آسے۔ تے اے موٹر سائیکل سئیں ترائے آسن، تے موٹر سائیکل میں انہاں کوں سمجھا ݙیندا۔ اے سئیں ترائے لکیراں ہن پئے، ہک تے ݙو تے ترائے۔ انہاں دے وچ تساں موٹر سائیکل گھن آوݨا ہے، آہستہ آہستہ گھن آوݨا ہے، جیڑھا اینڈ which پڄسے او ونر ہوسے۔ پیر نہیں لاوݨا، بشرط اے۔ اساں ہݨ کریندے پئے سئیں 1 2 3 گو، جیویں گو تھیسے تہاݙے سٹارٹ تھی ویسے کم، تساں پیر نہیں لاوݨا۔ 1 2 3 گو۔ ہݨ جئیں پیر لاتا او والا لوز۔ او ݙوجھا پیر، ݙوجھا پیر۔ تاں فائنل دوستو، انہاں دا پہلا راؤنڈ تھی چکا ہے بالکل خراب، تاں اے والا ݙوجھی دفعہ انہاں آکھیا کہ ساکوں چھڑواؤ۔ 1 2 3 گو۔ اے سئیں آہستہ آہستہ آمدے پئے، اے انہاں دا بس پوائنٹ سٹارٹ تھی چکے۔ ہݨ سئیں جیڑھا زیادہ ٹائم لیسے، او ونر ہوسے۔ جام حسین پیر لا، جام حسین پیر لا ݙتے، او تھی ڳیا لوز۔ اے سئیں، او تھی ڳیا، عارب تھی ڳیا ونر۔ حسین، حسین ݙیکھو، حسین اتھے ہی کھڑا ہے۔ حسین تھی ڳیا سئیں۔ اچھا، ہݨ سئیں تہاݙا ہے پیا ݙوجھا راؤنڈ، تساں ولا آؤ۔ ہݨ انہاں دا ولا ݙوجھا راؤنڈ ݙیکھدے ہو۔ سئیں پہلے راؤنڈ دے وچ عارب ونر تھی ڳئے، مطلب اے ݙوئے، حسین دا پہلے پہلے نکل ڳئے۔ تاں دوستو، اے ولا آ چکے ہن ݙوجھی دفعہ پچھوں، تاں ہݨ انہاں دا ݙوجھا راؤنڈ ݙیکھدے ہیں۔ تساں ویڈیو پوری واچ کریسو، انشاءاللہ تہاکوں مزہ آسے۔ تاں اساں ہݨ سئیں 1 2 3 گو کریندے پیوں۔ 1 2 3 گو۔ تے ہݨ جیڑھا زیادہ حسین، چلو ہک پیر دی معافی ہے، پیر لا ݙتا ہی۔ او ول حسین ٻاہر نکل ڳیا۔ حسین سئیں گھڑی گھڑی پیر لا رہے تھے۔ انہاں دا سئیں ٹف مقابلہ ہے، او سئیں رحمان تھی ڳیا لوز۔ عارب ݙوجھی دفعہ ولا ون تھی ڳیا۔ ہݨ آخری تریجھا راؤنڈ ہے پیا، جیویں تریجھا راؤنڈ مکمل تھیسے، بعد اساں لڳے ویسوں گھر۔ اے سئیں فائنل آخری تریجھا راؤنڈ ہے پیا انہاں دا۔ ہݨ تریجھا راؤنڈ ݙیکھدے ہو جیڑھا ونر تھی ڳیا۔ تہاکوں میں گاڑیاں دے تعارف کرا ݙیواں۔ اے ہے پئی سئیں سی ڈی 24 ماڈل، اے پئی سی ڈی ڈریم 13 ماڈل، اور او ہے پیا کرون لفان 24 ماڈل۔ تاں ہݨ سئیں انہاں دی ولا اساں آخری جیڑھا ہے تاں راؤنڈ ہے پیا، آخری راؤنڈ تے انہاں دی گو کرویندے ہوں۔ 1 2 3 گو۔ ݙیکھو سئیں ہݨ کیڑھا زیادہ ٹائم لیندے۔ حسین، اے سئیں ٻاہر نکل ڳیا۔ حسین ٻاہر، حسین پیر لا ݙتا ہے۔ عارب سئیں تریجھی دفعہ ونر تھی ڳیا۔ اے سئیں، اے ہے پیا سئیں اڄ دا ونر عارب۔ اے سئیں اتنی عوام ݙیکھݨ آئی کھڑی ہے۔ تاں ہݨ سئیں اساں سارا اے مطلب جیڑھا ہے پیا چیلنج، اے تاں تھی ڳیا کمپلیٹ۔ تاں فائنل دوستو، رحمان بھائی نے آکھیا کہ میری جیڑھی گاڑی ہے پئی سی ڈی، سی ڈی گاڑی صحیح کونی چلدی۔ رحمان کوں ݙے ݙتی ہے چائنا تے عارب کوں ݙے ݙتی ہے سی ڈی، گاڑیاں ایکسچینج تھی ڳئین۔ تے ہݨ ولا انہاں دا جیڑھا آخری راؤنڈ ݙیکھدے پئے سے کہ واقعی گاڑیاں دے وچ مسئلہ ہے یا انہاں دے چلاوݨ وچ فرق ہے پیا۔ تاں نزدیک نزدیک تھی آؤ۔ 1 2 3 گو۔ ݙیکھ گھندو سئیں ہݨ جیڑھا پیر لیسے۔ فائنل راؤنڈ ہے، فائنل۔ حسین سئیں ٻاہر تھی چکے، رحمان وی ٻاہر تھی چکے، ایں پیر لا ݙتے۔ تے عارف ولا تریجھی دفعہ ونر تھی ڳئے۔ ݙیکھ سڳدے ہو تساں، اے حسین ولا ناکام کوشش کریندے۔ ہاں، تے انہاں دے تھی ڳئے سئیں کمپلیٹ۔ عارف سئیں گاݙیاں دا فرق کونا ہئی پیا، عارف ولا چلاوݨ دے حساب نال کمپلیٹ کر ڳئے۔ ہݨ اساں سئیں ویندے پیوں سدھا گھر، گرمی ہے پئی کافی زیادہ۔ فائنل دوستو، کافی زیادہ گرمی ہووݨ دے باوجود اساں سئیں شغل میلہ تہاکوں ݙکھائے۔ تو ہݨ اساں ویندے پیوں سئیں سدھا گھر دی طرف، نکلدے ویندے ہوں اتھوں۔ آئے اساں گھر کولوں تھوڑا دور، کیونکہ اتھوں کھلی کھلی جگہ ہے۔ تاں اے جگہ جیڑھی پکی ہووے تاں اوندے اتے تھی سڳدا ہے۔ تاں ول پکی جگہ تے آئے سے، اے اساں کیتا سے سئیں، انہاں the challenge complete تھی ڳیا سئیں، عارف تھی ڳیا ونر۔ تے ݙوجھے نمبر تے آئے رحمان بھائی، حسین پہلے پہلے نل تھی ڳیا۔ تے ہݨ ویندے پیوں اساں سئیں سدھا بیٹھک تے۔ تو اساں پہنچ چکے ہیں ڈیرے تے، پیندے پئے ہیں چائے۔ گرمی کافی زیادہ ہے، ہوا شوا اتھاں چلدی پئی ہے ماشاءاللہ۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اتھاں ہی اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔